nama dildiloo ta'ee jira maandiisa koolidera kana miskiina wallah eessan baratee wanta yuunivarsiitiin meeniin allah mi barsiisillaa yakun madrasaa taatus gadda አበለው ይከፈት አላችሁ ይከፈት በኒ ኤጋ ፈጣስ ልሸየኛ አለ ፈቃዳ አላሁ አክበር ቢታውስ አሜን ፈጣስ ወጃረ ቢታውስ አሜን ወራው ከነጎሌ አከለት ረበኤ ጥቃቴ ቤልጋ ጥቃቴ እንጂ ቶልቺፍ الله أكبر هذا جنة هاي جنة ربي تياغو ربي تياغو سنين وروان كان يادل بيها غيسا قدرتني دي قدرتني رسول قدرتني صلى الله عليه وسلم عليه لما أعرفك رسول الله أبو تجرو شيخ موقتا هذا والله الله أكبر الله أكبر نيس إمامة نيس إنجيرا نيس مهندسة نيس लंबारी जैसे जुड़ा रहेगी मता वाली कभी ऐसा सिला इतनी हंसता है मता वाली कभी बाजे देखा सदगा तेरे चो दे सका तुम्हारा आइए इत्यान सोडान गाशे का कोफा बना अपने खाने सुहान इब्नु हुंदाम कर ले हो जाए लोग तो नुमाज उन्हें उन्हें हो जानिस والنجاني أنا هو تسعي عليه التيانسون بداسني إمامة خيلة التيانا إمامة حافظة أنا دور رابطة برامي قامة قواساتيس أما إنه ما هو شريحة كده يادك أبو قامة قواسات قامة نليس إيجا إشاعر رأيجا أنك ويتري كده قالوا ما هو والله أنتي كده سيو أروير تاسد أجي كلون بنا أكاس جاي جوني أجنان الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر كلامانو سنجلي ده الله أكبر الله أكبر لما ترترون مع ديني حواس على بجاجرو بداسني هو أستاذ أبصر كيفلني جراني الله أكبر الله أكبر كيفت بداسني سنجلي منابنمو الله أكبر الله أكبر ما شاء الله خلنا كانوا وبرازيليزي إن شاء الله حارس اتفقوا أسمعنا شكم بيجا بدأنا حارس وانديفلو قرين دهيته وبودو رايس بيري شيخا جنا نمد أبوتو جنابه نما شيخا أبشر دوان ديبي درجة كذا وجد الدنيا الله أكبر الله أكبر أبا أحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أبا جواي إني أرنجرو قال إن شاء الله وجين خيري بكات الجرة إني سدوب الدنيا لما خيري دلقي دي ورب سنابه يسوع أخيرا إلى ناس خيرين دي أكرم شيرين دي warra khayri irratti diini irratti abaluudhaan dhufte osoo hin ta'in diini taanaan itti keessatti hirmaatee ibbina godhee tanamaatiif tasaasa ibbina godhee diinsaa gaangaa dura bisinaa godhu bakka isaa bu'ee bakka abbaa Ahmad bu'ee habaraasa kana nuuf oolu abbaa Hamza Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar abbaa Hamza bika jiru karaa naa wala amnet Jurnis. Baka şef. Abaroma rubani anuburi. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Abaroma tuai. Abshir. Ye nao. Abaroma ni leitari. Allahu Akbar. Allahu Akbar. Asmanu be awazam kabiye. Wanti ajo wanti daga. Berasa kali. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
أو هذا وين عند كنارا كذا يمشام قدير رب تعزل تهجرو سناكم سين يفرق تنزل راجيجو لا سمين وسني سمين لا سنيرا بوليس ناو إيه كسنالو إيه كسن ديمسن هذا وين تاسكيسا على رب سنة راكم سمور سيجات سمور سنة راكم كبير أكيد أركان سيجات أركان ساني علام سيج بروما روشن نجلا بيتهو أوام من تكرار نمو وجلا رب سناو نمو رب سناو رب فام تكيل لبتار إيمانا رب سناو نما يا مرو رب سناو نما يا رب بيجان تا تكنا سبعة أكا الدنيا تنت أمانتانس كابينيا لمولا تربورو آمين كورة جنة تنجا سموتر أتا إتنوها دبل آمين ما سيتنوها دبل آمين ولو تطلعان كبرينه على مولا تربيتار آمين إسمع مولا تربيه نامني نامو فيدني مولا تانا مو فيدني كبرين ناو يو واللارس نامو مهانات واللانا نوريجو بيكم سيرون كبارس نامني نامو ليسو أواس مهانيتو أو أسألك ككلام لagi tadi. Saya sampai boleh bisnakan, bisnakan, bisnakan. Iman kesini juga teh, awal kesini bocil, umur kita bisnakan. Baik tu lah, tu apa tu berlaku? Saya lagi di luar mana? Lama bukan dia, dia boleh berlaku. Rabbil Izzat.